الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون صدق الله العظيم دمویزت منی عام مشرون کشرون علماء لصرف دوی خبر کلل خلق وضاحت کا دمویزت من باتور تنقید نا باتور اصلاح دا خبر کلل دا غوڑو دا دمیر را عوامی پاسوندائی دے قوم دے خپل دے قوم دے عزت سوتنے دے پورا دا عوامی پاسون دا خپل حق مطالبہ کرل غوری دا غی اساس بندے صرف دوی خبر کرل غوڑا دمویزت منے دا خبر لش پخاور اوروی یک مطلب دادا چه دغی نامشتوس دا واقف بی چه دا گیفتی ده چادو ده موسیٰ علیہ السلام دور کے فرعونی نظام و ظلم بربریت و موسیٰ علیہ السلام چر پورتا شو ده فرعونی نظام ظلم خاتمائے گوشتوا او بنو اسرائیل دیاد فرعون دے ظلم نخلص اول پا دغا اساس بندر پورتا شو تو یکی وقت کے ایوا بدبختی داوا چه موسیٰ علیہ السلام کلا داوز پورتا کو آکے درطف کے دا پتوی خاموش شول یک علت درتا بیاناو چه آوین خاموش شول وقتی ڈاکٹر سے خبر آوت کرلا آگا دوی خبره دعا درطف کے تاکہ ایوا تفکا مناسب ہو او بلا تفکا مشر ہو مطلوب گروتا دیر بیامی کول محترم باتور تنقید نا دا مسئلہ دو در شریعت دو زخام خاک کا نریہ وقت کے دا دو تفکیق شنستلے دیا یک علت سو علت یہ داو چیاد فرعون پا استعمار کے پوچھوی آد غلامی زینی نائیوی حق خبر آنا شوا کرلائی یہ دا طول آواجہ داوا نن زا پدا مانجلس کے پدا درنا کے پدا قومی پاسون کے لدو تفکیڈی نے کمتر وینو باید وقتی در دویم کاش سے بیان کو یک آخر کے یک نوجوانی و خبر وکرا چه ظلم ده دفاع دا فریدادو ده مجیزت ملے نبی علیہ السلام حدیث مبارک دائی من مشا مع الظالم وهو يعلم أنه ظالم وهو يقوي
فقد اخرج عن الاسلام او مناسب ننتا دغ ظلم خلاف نکې دا مسله د شرک دلیلو چته یا نن پروتي نه وځي دا خود نبی حدیث دا موجود ہے یا چاپ کے شاکری آدھا بیا میدون مناظرات آروشی او بل دب نوجوان دیرا زبردست خبر وکړه ویل کسا دفتر پدام دا پوچھتای چه دا ظلم خلاف نکے نا تده کم دوئی تده مده بیموری کم دوئی که درائشه چه نم دا مقام دا طول بیمور دای نم تده مو علاج نکے جب کیوا تینا کلا چو تینا شیری شی پاره دوئے کی وہ تینا پاره دوئے کی دا غریب عوام ابرشپا مجھے خان کوا ولاتا تقریباً 2.5 گازا کہوا قیام الاوریا وشوا آگا یکا سوشتا غلمند اکلل چمند اکلل یار پر بانسوا قوم ولیو یک قائد اور جواد کا جزد ایم آئی کاسیدان اتداستر کے ولیدل یاد مویدت منے نن مشتو ستولتا تنکیب نکا مشرطا دا پوردو او علاماتا پا پوردو چه دیت دا قوم سرا پتا آروگا بندکشیری ولا سالی سیکے تتسرانگ سالی سے تده دا قوم فردیه تده قوم یہ دا قوم یہ دک چه کیما خبر آوی دک کیما مطالب آوی باید چه آوشی نرا یک واقع دا طبقه دا مستمرین وی دا کشنوستال بیا سالوشت رزه سالوشت کولا بیا دای پا میدان تیک شپیر لکا بان اسرائیل خیمه والا گواله علاوه خواهو فرمایل چه دو یک اپنا موسیٰ نلغه کیجی چه پدا که حکمت دادای چه دا بوداگون چه دا کم ده فرغون مستمرین دی دا ختم شی او نبی نوجوانون دو انقلاب والی بیا پا مالکا بنده آغا نوجوانون دیو شاہ علیہ السلام پا نگرانی کل رغلل آغا انسداد دا نوجوانون وکا دمو عزت منے او دا خپل چکیم تو سے دا پاچون دا مشتوز دائی دو دیر پا اطمینان بندے کی دو دیر پر استقامت بندے کی دا یہ مشتوز فریزادو کا چوکے فریزانا وگانی یہ دغنا کھینی یہ دغنا غلائشی یقیناً دے دا حدیث مبارک زبردست زیدائی چھے من ماشا دا دے بخاری دے مسلم متفقن علیہ حدیث دائی من ماشا مع الظالم چھے چکرا ولشا یہ ظالم سارا وہوا یعلمو دائی پوئی وچے دا ظالم دائی وہوا یقوی بیادت آجی قربان کے دپا آگا پیکاوڑے خوارلے ورطاوے جدا خیر داوڑ کی دی داوے ٹیکو شی داوڑ کی دی داد نبی حدیثا یہ دخ پامال کا داد نبی حدیثا زبردستا دا مخالف دائی چه دائی نانا پدا قومی پاتون کے ویلے تو تا چاوزر رای دا قومی پاتون پدا کو خنا چکوا بادشاہیں گوڑی نا سیاسی وارکارون موٹینا گوڑی نا بلشای نا بلای واچان داگر خاکو دا خالص دا مشتوز دا قوم دا فلاح دا ظلمنا رہائی دا پورا دانن لگیا دی بیا تول دانکے بیا چه تے درنکشنے دا جوازر تا پشکا چه زپتک جواز نوستیا درن بیا ماکا چه تا گفل قوم
खयानत के दफ्तर नौजवानों ने बुनियाद कशी के धाप से लगे बहरहाल आलादा मिश्तुस नारदीशी आलादा मिश्तुस तुलता इस्तिकामत नसीब को नबी अलैहिस्सलाम फरमाई वे इस्तकीम अलैहि हजरत अम्मार बिन यासिर दा मुताची रहमतुल्लाह उसरा माजरत बंद सिर दाई हदीस मुबारक का मुखतर हजरत अम्मार बिन यासिर रज़ियल्लाहु ताला अन्हु बयान दा बेआगत अव्वल नबी अलैहिस्सलाम ओ हजरत अम्मारा इस्तकीम दा फला खबरा बंदे ठीक शा लो कुतिलता ओ हरिकता ओ सलिकता हो हजरत अम्मारा कपदा खबरा तो सालिफ्ता तो खिरावी खैर दाई कातू कातलाई पना हाका खैर दाई को पल खबरे न होने ना ये मिश्ता जलसा दा मुजाहिरा दा मिश्तुस पासून दा खालिस दे इलवा दे आमन दा गोश्तने दा पूरा दाई दा खालिस आमन गुड़ी हर चना सूल की जो दे अल्लाह बंदा खुदा कौम रहम वकई ये मिश्पा औलादीन रहम वकई ये मिश्पा मशर कशर उलमा बंद रहम वकई पटूल बंद रहम वकई दाद अमन दा दुलाता चदा खाल सूरज जमा दाई दाद अमन गोश्तीन गिदी दा अमन गुड़ी भयच मिश्ता दा हक रुक ललशी वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।